انخفض ولي أسعار العهد النفط الأمير محمد بن بسبب سلمان. السعودية. كل مصائبنا يا سيدي من هذا النظام الخليجي عموما، وعلى رأسه الدولة السعودية، في كل مآسينا ومآسي الاقتصاديات تاعنا والحروب تاعنا والدبلوماسية تاعنا والبارود أليس تاعنا. الشيعة وإيران أخطر من كل هذا الخطر الذي واش داروا تتكلم لك عنه؟ الشيعة وإيران؟ ما داروا لنا والو الشيعة قول لي. وإيران. واش داروا لك؟ قول لي واش داروا لك. الآن أنت في الجزائر، في الجزائر من ذبحك؟ أليس حملة الفكر الوهابي بس احنا التكفيري؟ نعم نقطعنا علاقتنا. من كفرك؟ من نعم، من كفر من الأخطر؟ المسلمين؟ خلينا من نجاوبنا. كفر السنة؟ مع من قطعت من الجزائر كفر علاقاتها؟ من كفر؟ التاريخ موجود. ها؟ مع من قطعت الجزائر علاقاتها؟ من قطع العلاقات مع الإيران في الجزائر؟ هيا نهضروا. طيب من دكتور قطع دكتور العلاقات؟ دكتور من قطعها؟ دكتور سليمان أعراج، دكتور سليمان شوفوا أعراج كيفاش قطعت. طرح سؤال السيد جمال بن عبد السلام، وانا اعيد استساغه هذا.